سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه «نه قالدی» ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنی سه‌گاه دستگاهیندادیر. کؤکوموز می‌دیر. تیونرده منیم سازیمین کؤکو آلت سیملر. اوست سیملر. اورتا سیملر. اول بؤلومون چالغی‌سینی چالیم، سونرا کئچک آموزشه. بو اول بؤلومون چالغی‌سی ایدی. کئچک ایندی میزان به میزان آموزشینه. اول میزانیمیزین چالغی‌سی بو حالتده‌دیر. ریتمیمیز 6-8-دیر. اول قدمیمیز دو، لا، لا. البته، آخیر لا چپ ووروروق. بو حالتده. دو، لا، لا. او دو سکوت نظرده توتساق، اولور اس، لا، لا. لانین دا بیری راستیدیر، بیری چپدیر. دو دا اوست سیمدیر. دو، آرامین چالیم. لا، لا چپ مضراب. اولدو دو، لا، لا. ادامه‌ده لا دا راست مضرابدیر، او بیریسی قدمیمیز. ادامه‌سینده بیر دنه ترمول. آز ترمول اولور. لا، لا. بو جور. پس کل میزان اولدو. آرام ریتمینن چالساق. سریع حالتی. سولفژی اولور. دو، لا، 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 لا. دو، لا، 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 لا. ادامه‌ده بو میزان چالینیر. بیرینجی بارماقلا سولدا لال تریل اولور. تریل اولور البته، مضرابلی تریل. یعنی ترمول ائله‌ییریک، ضمن ترمول اشاره ده ووروروق لا بمولا. ادامه‌ده لا پرده‌سینده چپ مضراب اولور. بو حالتده سول، لا. لا مضرابی چپ اولدو. ادامه‌ده بو قدم چالینیر. یئنه سولدا راست مضرابدیر، اشاره‌سی وار لا بمولا. قالخیریق، فادا راست مضراب، می‌ده چپ مضراب. پس اولور سول، فا، می. آرامین چالیم. پس بو میزاندا اولور سول، لا، سول، فا، می. بو حالتده اولدو. بو ایکی میزانی آرام چالساق بو جور اولدو. اول او دو اس نظرده توتساق، سولفژی اولور. اس، لا، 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 سول، لا، سول، فا، می. بو حالتده اولور. بو ایکی میزان ایکی دفعه تکرار اولونور. یعنی بیر سری کی چالیریق، بیر ده دؤنوب چالیریق بو حالتده. بو بیر دفعه دؤنوروک سریع تکرارا. ایکی دفعه. پشت سر هم آرام صورتده چالسام، ایکی دفعه بو جور اولور. اس، لا، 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 سول، لا، سول، فا، می. اس، لا، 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 سول، لا، سول، فا، می. بو حالتده اولدو. ادامه‌سینده بو جلسه‌نین ایکینجی قسمتی چالینیر. بو اول قسمتی ایدی بورا کیمین. بورادان بو اوزه بو جلسه‌نین ایکینجی قسمتی‌دیر. اول میزانیمیز بو جوردور.